ماشاءاللہ، باز وشیں چیزے تو تربت سٹی توکا، من کلا ضلع کیچ توکا اولی فارم ہاؤس کہ وڑیں تو بنائتا۔ بالکل۔ تے چون ذہن اتکا کہ میں چیزے بنائیں؟ ذہن ءَ منی اچانک اتکا کہ ضرورت محسوس کتا تربت واسطہ اے چیزے ما۔ اچھا، تو ضرورت کہ تربت مردم کہ پر ماحول توکا بیاں ادا۔ نو پہ پکنک ءَ رواں کنڈ ملیر ءَ، گوادر ءَ، اورماڑہ ءَ، روڈ ایکسیڈنٹ، حادثہ۔ ہاں، بالکل، ٹھیک ہے۔ شہر توکا ایں، شہر ءَ چہ 4، 5 کلومیٹر دور ایں۔ جی۔ چون ایں مرچی پروگرام؟ مرچی پروگرام سک باز زبردست، ماشاءاللہ۔ ہاں۔ آواز برز کن۔ مرچی پروگرام سک زبردست، باز وش، و دیما وشتر ہم بی، انشاءاللہ۔ چون ترا لگے مرچی پروگرام؟ ما سرپد بی کہ کیچ ءَ را اے وڑیں ہیلتھی ایکٹیویٹیز آنی ہاترا، آؤٹ سائیڈ ءِ واسطہ، آؤٹنگ ءِ واسطہ اے وڑیں جاگہ نہ بوتا۔ کفا دوست ءَ گوں آئی ٹیم ءَ را ما اپریشیٹ کناں کہ مخلوق استی وتی انویسٹ انچیں مختلفیں جاگہاں جنتے کہ آدا کم از کم معاشرہ را فائدہ نہ بیتے۔ ایشی معاشرہ فائدہ شی کہ یک فیملی بندیں سیکیوریں جاگہی وتی فیملی ءَ گوما کیتیں گوں ادا انجوائے کن، گونڈوانی گوما ادا تو گندے ہرچ وڑیں لیب ءِ چیز استے، آنی ذہن فریش باں، آؤٹنگ ءِ واسطہ یہ بہترین پوائنٹ ہے اور ایشی ریٹ بھی ریزنیبل آں۔ ما سرپد بیں کہ کفا را سک شاباش ہے اور چونکہ نوں شما وت سرپد ہے کہ کیچ ءِ حالت پیش ءِ حالت نہیں کہ مردم وتی فیملی زرتگاں ڈن و گوریا، کوریا، جنگلے شتا پکنک کتا، نوں حالت انچو خراب آں، بلے نوں ای وڑیں جاگہی کہ ادا مردم وتی فیملی ءَ کیتے پکنک کنتے، فریش بیتے، ما سرپد بیں کہ باز زیبا ہے۔ اچھا سر، مرچی ماشاءاللہ دوست فارم ہاؤس افتتاح بو۔ جی ہاں۔ وش سلامتی۔ جی ہاں۔ چون گندگا اور تئی کہ دوست فارم ہاؤس آ؟ اے برار وشیں ماحول مرچی بو، مارا باز خوشی بوت۔ جی ہاں۔ کہ علاقہ ءِ سجیں متبرین مردم اتکگاں، دوست سنگت درو اتکگاں۔ اور اے باز جوانیں چیزے مئے علاقہ ءِ توکا اے اولی اے مئے فارم ہاؤس ہے۔ اے ضرورت بوتا۔ اے علاقہ ءِ ضرورت ہیں۔ اور اے چہ طرح منشیات و اے دگہ چیزاں روکینی، اے داشتیں گیم درائیں چیز ہستاں۔ یکے کہ کیرم کان، دگہ مچین کان، لیب کان، ٹیبل ٹینس کان۔ اے یک شریں چیزے، فیملی واسطہ ہم شریں چیزے۔ اچھا، فیملی واسطہ شریں۔ ہاں، فیملی واسطہ باز جوانیں چیزے کہ یک مردم چو گونڈوے چوکے رکھے، چکویں چیزیں۔ اے درائیں چیزاں۔ سٹی ءَ چہ دور ہیں، ماحول سٹی ءَ چہ دور ہیں، کمو ماحول صاف ستھرا ہیں۔ اے باز جوانیں چیزے واجہ کفا کتا۔ دعا کناں کہ اللہ تعالی ایشرا کامیاب بکن۔ اچھا سر، تو درست پیسر مارا وتی سنگتاں نام بگوشو۔ منی نام سر عابد رحیم۔ جی۔ ما گنہ نندوکاں۔ اچھا، گنہ نندوکاں۔ جی، گنہ نندوکاں۔ من آرکیٹیکٹ انجینئر ہاں۔ اچھا۔ آرکیٹیکٹ انجینئر ہاں اور میں مطلب یک موٹو بھی ہستیں کہ ماڈرنزم میں مطلب نیمگا برویں، مطلب ساری پیشہ جیسے جو ڈیزائن وغیرہ بوتگاں، ٹھیکیداراں بنائیتگاں۔ میں نوں کوشش اش کہ آ ٹھیکیدار کہ آئی ٹھیکیداری اسٹائل بنائیتگاں۔ ہاں۔ ما آ کانسپٹ ختم بکنیں۔ پرچہ یک مردمے، یک انسانے، یک جاگہے بنائینی، آ چاہے ریکریشن سینٹرے بی، آ چاہے لوگے صورت بیتیں، یا کہ آفس سینٹرے تھرو بیتیں، مطلب ہر چور کجا بھی طریقے بیتیں۔ آئیے ساری اچھی، آئیے ڈیزائن، آئیے ایلیویشن، 3D، ڈنا چی آئیے لک بیتیں یا کہ پلاننگ بیتیں، آ دوستا سرپد بی کہ ما انچو زر انویسٹ کنگانا، منی مطلب بلڈنگ ڈنا چی چون لگتیں یا کہ آئیے پلاننگ چون بیتیں۔ اے کانسپٹ ما مطلب آورتا تو۔ مرچی ماشاءاللہ افتتاح بو دوست فارم ہاؤس۔ جی۔ تو پیسر آمدہ بوتگے ہمدا نا؟ جی۔ چون ادا؟ باز یہ تربت مردمانی واسطہ یک وشباتی گپے کہ اے وڑی فارم ہاؤس تربت جوڑ بوتا کہ آیاں پہ ہر چیزے واسطہ، آیانی واسطہ سہولتیں۔ بیچارے گیسٹ مہمانی چیزی کہتے ہیں، ادھر کمرہ بھی ہمدا آلموسٹ ہستاں گوں اور سوئمنگ پول ہیں، جیسا کہ بلوچی اچھا، کفا یار، ادھر تو یہ چیزیں لکھتا کہ صفائی کا خاص خیال رکھنا۔ یہ قوم من کرا یہ چیزا کہاں تھی یارا؟ نہ، یا شپی من بکنگ داتا، سجے درچک ما وایا گائی تگنتے سجا۔ ما پدا آنی زر گپتگاں۔ اچھا، یعنی کہ آدھے کی وڑے کارا کم تو جرمانہ ہاں، ضرور کہ ما درو قیمتی درچکاں جتگاں، سنگاں جتگاں درو۔ یعنی تئی مقصد ہے کہ ہر کس کہتے ہیں بعد صفائی کار دے بکا فائدہ وتی کی بہ سمجھی۔ ہاں، وتی کی بہ سمجھی۔ بزاں وتی لوگ بہ سمجھی۔ بالکل۔ اچھا، تو دیر چہ پد تربت آتکگے، کراچی ءَ تمام رہے؟ من جی، من کراچی ءَ مرچاں زیادہ۔ اچھا۔ فیملی وغیرہ درو ہما گو تو من کراچی والے۔ اچھا، تو کراچی والے۔ جی ہاں۔ تو اودا لکھتا کہ صفائی کا خاص خیال رکھنا۔ جی ہاں۔ نو ان کیس ادا کہ مردم کایاں انجوائے کناں، صفائی ءِ خیال ءَ کناں نہ کناں، تو یہ بایدیں بکن، چون مئے بدبختی ایش کہ ما چو سکے صفاکاریں قومے نہ ایں۔ نہیں، بالکل۔ دنیا ءِ توکا یورپ ءَ برو، دبئی مبئی ہر جاگہ کہ تو رہے، آدا اگر مردم رو پکنک ءَ آنا وتی ہما بیگ گونا، ہما ڈسٹ بین ءِ توکا کاراں سجیں وتی کہ ہر چیز کہ فضولیات آں زوراں ڈسٹ بین ءَ کناں جاگے رواں، بلدیہ ڈرمبیا جاگے ایر اش کناں نا۔ نو بایدیں ادا فیملیز کہ کائیں روگے ٹیم با آ یکی ٹشو ءِ دور داتا، سگریٹی بنڈے یعنی جاگے کہ وتی لوگ بسمجھن، لوگ بسمجھن و صفائی بکنن۔ منت وار۔ Thank you very much. سر، اودا لکھتا صفائی کا خاصا خیال رکھیں۔ اچھا۔ تئی حال اے قوم صفائی کا خیال بھی رکھنا۔ صفائی، سر، آستے آستے دروا شر باں۔ اچھا، ہما مئے علاقہ سارے وڑے ماحول نہ بوتا۔ اچھا۔ نو ہما مردم ماحول کہ ڈبی آں دو ہر جگہ ڈسٹ بین ایراں۔ ہاں۔ ہر جگہ پیپسی و ٹشو بھی چیزیں بھی ہمارا ڈسٹ بین توکا دور داں۔ یہ کہ وت دیمتر سمجھی، یہ چیزا دیمتر انشاءاللہ دعا یہ وڑے شر چیزی کہ مردہ بنائے تو شما نہ، ایشی باید ہے کہ یک مردمے پدا ایشی را زوری ادا کہ آ ایشی را وتی جندے چیز بہ سمجھی۔ آ مگوشی کہ اے منا کرایہ مثلاً گون ہے۔ ما 20، 30 ہزار کلدار داتا، میں درچی کہیں بکن۔ کہ آ مردہ کروڑاں روپی خرچہ کتا۔ نو آ یہ کروڑانی چیزاں مردم پہ وتی 10 و 20 واسطہ خراب مکان، پلاں، چیزاں تو ایشا کراچی لوٹائیں تگاں۔ سوئمنگ پول ہیں، چیچو ذرہ بنے تا۔ مردم کہ ہما طریقہ وتی صفائی ہوں خیال بداری، وتی ہوں ٹائم پاس بکن۔ اور میں چند گپو ہمیشہ۔ ٹھیک ہے سر، منت وار۔ منت وار۔ اچھا، مرچی ما اتکگیں دا دوست فارم ہاؤس، جی ہو۔ اتکگیں۔ او یہ ہوں تو ڈیزائن داتا۔ بالکل سر، جی ہو۔ یہ ڈیزائن تو وت بنائیتا یا کہ دیگہ دیگہ دیتا؟ ایشی ءَ بلے سر، ایشی ءَ من ترا یک گپے گوشاں سر، اے مئے یک کمبینیشن ہے، مطلب کمبینیشن ما گوشت کنیں کہ ماڈرنزم ءِ توکا اور کلچرل، جیسے فار ایگزامپل تو سر اے ہٹس پشتا گندگا نے، اے کہ ہٹس بنیتگاں۔ ہاں۔ ایشانی چپ تاں، اے مئے کمب، بلوچی ما کمب گوشاں ایشانا۔ جی ہو، اے کمبانی سرا بنائیتگاں۔ ایشانی یک سر وجہ ایشی کہ اے ہیٹ کم ابزارب کناں۔ مطلب ایز این آرکیٹیکچر انجینئر من ترا گوشاں کہ ہیٹ کم ابزارب کناں، مطلب گرم۔ آ جی ہو، گرمی کم چپتے توکا، گرمی گیشتر ما گوشاں، میں ایز این آرکیٹیکٹ توکا، مطلب 80% جو ہیٹ کہتے ہیں، آ چپتا سے کہتے ہیں۔ جی ہو۔ نو تئی کسے کم کے کہتے ہیں، آ ہیٹ کم ابزارب کنتے ہیں۔ تو یہ مطلب یک کلچرل بھی لک میں اور ماڈرنزم ہے توکا ما سوئمنگ پول بھی ماں کتا، اور یہ میں وقت ہم بلوچ کاپر بستا کمبے گوما۔ ایگزیکٹلی سر، ایگزیکٹلی، جی ہو، بالکل یعنی سر۔ ہمیں سمجھتا کہ یعنی گرمی کم۔ گرمی کم بزور، مطلب کم ابزارب بکننتے، جی ہو۔ نو مطلب یہ ایک میں ماڈرن اور پرانے میں کلچرل ایک لک کی دوئینانی ایک کمبینیشن ہے بسم سر۔ اچھا، ماڈرن میں یہ واسطے گوشنے کہ سوئمنگ پول میں ماڈرن دور ہے، نو ایک چیزی۔ سوئمنگ پول اور باقی جی ہو، باقی میں کمب ما استعمال کتگاں، ہٹس جیسے ما استعمال کتگاں، آنا، آ ما وتی کلچرل لک داتا۔ It's an combination مطلب۔ کمبینیشن، جی۔ جی ہاں، بالکل سر۔ ہمارا ہستیں برابر مسئلہ ہے، بازار دوری ماحول ہم وشی ماحولی۔ ہاں، سائیڈ ہیں۔ تھوڑا اس کے کرایہ 24 گھنٹہ یا کہ 12 گھنٹہ؟ کرایہ 18 گھنٹہ ہے، ما ایر کتا 30,000۔ اچھا، 18 گھنٹہ۔ 18 گھنٹہ ہے۔ اور سیٹرڈے اور سنڈے روز یہ ٹکٹانی روز ہم، ٹکٹ 1000 کلدار مردم۔ یہ دوئی روچاں بکنگ نہ بی، اور باقی روچاں اچھا، بکنگ۔ یہ کہ شنبے، یک شنبے، آ کس ٹکٹ کا سبھی کی دکان زیادہ۔ جی ہاں۔ بچکری۔ ہاں، 1000 کلدار بداں، بیت بچکری، ٹائم فکس بی، ای ٹائم چی پد، پدا ای ٹائم پورا بی آرو۔ باقی ٹیما 18 گھنٹے 30,000 کلدار۔ 30,000 کلدار۔ شپے وقت۔ سر جی کمرہ ہستن، کمرہ اے سی بھی ہستن، درست پنچ کمرہ، ہر یک کے بیڈ، باتھ روم، درست الگ ہیں۔ سہولت درست ہست۔ درست سی سجیں سہولت۔ بس بجلی سسٹم سب کچھ۔ درست ہست۔ بس آنی چی کہ ہم وتی کچن سامان بزورن تو بیاں، باقی سجی سہولت ہیں۔ گڑا ایشی کرا 24 گھنٹہ؟ انا، ایشی چہ 12 سے 14 گھنٹہ 30,000 روپے رینٹ ہے۔ آ روچا کہ آ مردم بک کو، ہاں۔ ہمائی حساب ہے پورے فارم ہاؤس۔ آ نو اگر 1 گھنٹے نندی شر، پرچہ ما ہمائی حساب بکنگ کنیں۔ ہاں۔ یا کہ 14 گھنٹہ، 12، 13 گھنٹہ۔ مرضی والا بات۔ مرچی پروگرام است، گانا مانا جنے کتا ہے؟ انشاءاللہ۔ پروگرام منا لوٹاں اتگی ہم ہمیں واسطہ۔ اچھا، گانا جنے واسطہ۔ کفا دوست۔ سر، ای کاپر ہم واسطہ توکا، یہ مو ودی کاپر، بلوچی کاپر واسطہ۔ ایگزیکٹلی سر، اے کاپر جو تو گندگا، اے بھی ایک میں، چنے پرانے کاپر ہے بلوچی، ما یہ بھی کم استعمال کو سب رہے چتا، ایشی پوری کم، مطلب، کم ما۔ بلے ایشی کہ آئی پلر آئین توکا ماڈرنزم ما آورتا، آئی توکا ٹائل جتا، اسٹون استعمال کوتا آئی توکا۔ بلے ایشی کہ ای یک بھی کلچرل میں یک چینے، مطلب کمبینیشن ہے۔ تو بس انو جیسے ٹائل ما جتگا، سنگ جتگا، آ یک ماڈرنزم یہ ہے۔ ماڈرن ہے۔ بلے آئی کم کے استعمال چتا بوتگا، آ کسے میں کلچرل ہے۔ کلچر۔ دوئیں مکس۔ دوئیں سر مکس ہے سر۔ بالکل ایگزیکٹلی سر۔ اچھا، دیکھیے، ایک چیز بہت خیال کرنا، صفائی کا خاص خیال رکھنا۔ جی۔ میں قوم یہ چیزیں من کرنا۔ میں قوم نہ کہ قوم بازیں وڑی چکر ما ٹوٹ وارتا ہوں۔ گوڑا کیوں کرائی؟ بس اسی پدا اسی جرمانہ است پیسرا چی۔ اچھا، یہ بڑا اچھی۔ ہاں، جرمانہ۔ اسی کی صفائی خیال دینا کا پدا ہاں، یہ تو چیزی نقصان بو، پروشتی، پروشت پروشی کو یہ نقصان۔ ہمیچو کہ آما یہ قیمتی، ہمیچو کہ دم قیمت۔ ہاں، جرمانہ یعنی کہ جرمانہ۔ یہ سب۔ منت وار۔ سلامت بات۔ اور پدا صفائی خیال دینا کو گڑا آئی تو جرمانہ۔ صفائی خیال دار نہ، اشکے درچکی گئیں تاں، پروشت انت، ہمیں چیز صفائی، باقی صفائی ہم بچک داشتا وتی کنا۔ بلے مطلب شنگ، ہمیں خوبصورتی زوال مکنا۔ زوال مکنا۔ وتی کی بہتر جن تو یوز کن۔ اچھا، میں چاروک تو ووٹ کن۔ اسلم اسد کجے ہیں؟ اسلم اسد سر نظر آباد ہے۔ اچھا، نظر آباد ہے۔ جی۔ مرچ کراچی ہے۔ مرچ کراچی ہے۔ پیڑا گلکاری۔ گلکاری پیڑ ہستی انگت تک اشی مرچی انشاءاللہ پروگرام ہے۔ جی۔ پروگرام گانا انشاءاللہ۔ اسے بنانے کا چچو ٹائم لگتا؟ ایشی سر اچھا خاصا ہما ٹائم لگتا، ایشی سوچگا، ایشی ہر یک بنیاد جو چست بوتا، آئی توکا من جند گون بوتا گون، ما اگاں یعنی درچکی بھی یا تو مکیں اگاں، ایشی توکا بھی من گون بوتا گون۔ ایشی ہمارا اچھا خاصا ٹائم لگتا۔ کفا صاحب، خاص کر کفا صاحب ما آئی را سک اپریشیٹ کنا کہ آ انویسٹر ہیں، آئی کفا صاحب کس نے انویسٹمنٹ ہمائی ہے گئے۔ ہمائی، جی ہاں۔ جی ہو، پچک تک کہ انویسٹمنٹ نہ بیتے تو یہ وڑی چیز بنائے کت نہ کنے۔ اور کفا صاحب بازیں سپورٹ ہے سر، ما گوشاں یہ کہ یہ وڑی جاگہ ہے تو تربت ہے تو کفا صاحب یک انچیں جاگہ جوڑ کتا کہ تربت تو مردم، یک ریکریشنل سینٹر ہے، مطلب میں اس میں۔ تربت تو کی اولی چیز کی اولی چیز ہے سر، ایگزیکٹلی سر۔ یونیک چیز ہے۔ من تو اسی کریڈٹ پورا کفا صاحب نے سر۔ کفا صاحب نے۔ اچھا، ادا گڑا جنریٹر سسٹم ایکٹیو ہے؟ روچا سولر، شپا بالکل جنریٹر۔ جنریٹر، یعنی سہولت مکمل درست ہے، ہستی۔ چوڑی کمی نہیں، کچن بغیر تاکہ اچھا، کچن ہے، ارے کہ مچی کا ہوتی سامان وب سامان وب بیاری، ادا ما سامان بھی کنے پرشت پروش کنا، گار بم برکوئی بھی، باقی گیس سلنڈر مائی کتا۔ اچھا۔ آپ سامان آپ سہولت ہستی، باقی ہوتی ایران چیزاں وغیرہ۔ منت وار۔ ٹھیک ہے سر، ما منت وار ہیں تئی، تئی گانا یا ہوں گوشداروکا، نشتے گوشدار کے واسطہ۔ تو ہم دیکھے چیز کولائی چیزیں چالو کر دیے۔ ہمیشی کہ چاروکانی واسطہ کہ مارا بچارا، مارا گوش بدارا، مارا دوست بدارا، مارا حوصلہ ہم بدیو۔ آہانی حوصلہ چی میں حوصلہ گیش چی گیش بھی۔ مزید تو میں چاروکاں چیزے گوشے؟ من سر بالکل چاروکاں سر اے گوشگ لوٹاں کہ شما اگاں کجامی ٹیم ء وتی لوگی ڈیزائن کنگ لوٹے یا شما وتی دگہ جاگہ ء چیزی ڈیزائن کنگ لوٹے، شما کم از کم ایز این آرکیٹیکچرل پوائنٹ ء بچارے۔ ساری ء نہ بوتا سر، بلے منی ہمے چاروکاں من صرف ہمے گوشگ لوٹاں کہ شما یک، شمارا یک میسج منی طرف ء کہ شما آرکیٹیکٹ ء را ہمچن بکنے، انوالو بکنے، شما لوگے بندے یا دگہ کجام شیپ ء، مطلب شما کجام بلڈنگ ء مطلب بندے، آرکیٹیکٹ مسٹ ء لازمی ہے سر۔ آ ڈیزائننگ ء واسطہ۔ انوگی دورا۔ انوگی دورا سر۔ مسٹ ء لازم ہے سر۔ Thank you sir. مہربانی سر، thank you. واجہ فاتحہ کن۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وعلى آله وصحبه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين